السلام عليكم. في هذا التوتوريال نحاولوا نشوفوا لا نوسيون ديال الويب سكرابين à travers le langage C# en utilisant par exemple l'ASP.NET MVC. Donc هاد لا تكنولوجي ديال هاد لا نوسيون ديال الويب سكرابين واحد لا نوسيون اللي نقدروا نستعملوا فيها بزاف ديال لي تكنولوجي بزاف ديال لي لونغاج اسافوار مثلا نقدروا نستعملوا باغ اكزومبل l'ASP.NET MVC مثلا C# او لا VB.NET ونقدروا نستعملوا اوسي البايثون نقدروا نستعملوا البي اتش بي نقدروا نستعملوا بزاف ديال جافا ايتترا دونك بزاف ديال لي لونغاج دو بروغراماسيون تيمكن لنا باش ان نديرو الويب سكرابين. هاد الويب سكرابين شنو هو اون ريزومي ولا اون غرو؟ هو تو سامبلومون كيفاش نقدروا ناخدو من اون باج اش تي ام ال نريكوبيريو لو كونتوني ديالها، مثلا لو كونتوني ديال certaines balises HTML. مثلا بغيت انا ناخد غير لي زيماج، بغيت ناخد غير لي لينك لي اب باغ اكزومبل، بغيت ناخد لي H1 H2 etc. بغيت ناخد لي تيتر. دونك باش نقدروا نديروا هادشي خصنا نستعملوا سكون ابل دونك لو ويب سكرابين. alors par exemple supposons عندنا حنا مثلا اون باج ولا عندنا ان سيت ويب اللي كيخرجوا فيه لي نيوز، c'est-à-dire الاخبار كاملين ديال المغرب. بغيت انا اشاك فوا ندير انا واحد لابليكاسيون بلاتفورم، اون ابليكاسيون كو سوا موبيل او لا ويب etc. اللي كتريكوبيري ليا هادوك لي زانفورماسيون او بيان لي ديرنيي نيوز، c'est-à-dire les derniers articles publiés في واحد le journal ou واحد le site web pour pouvoir les afficher. D'accord. Donc نقدروا نستعملوا ويب سكرابين aussi نقدروا نستعملوها pour مثلا récupérer باش نريكوبيريو les offres d'emploi اللي كاينين. دونك à la une يبقى يخرج لي لي زوفر دومبلوا اللي خرجوا مثلا في واحد لو سيكتور دوني، مثلا لانفورماتيك لاندستري الباتيمون ايتترا. دونك على حساب لو سيكتور اللي بغيت. دونك شنو كنحتاج هنايا بالنسبه لهاد الويب سكرابين؟ كنحتاج اون باج ويب ولا دي باج ويب اللي غنريكوبيرو منهم لانفورماسيون. جو دون ان اكزومبل، ليكزومبل اللي غنخدمو عليه مثلا نخدمو على drocrit.com اللي هو ان سيت دو ريكروتمون اللي لي سوسيتي او بيان لي ريكروتور كيحطوا لي زوفر ديالهم في هذا لو سيت، اي لي كونسلتور c'est-à-dire لي الناس اللي كيقلبوا لي شيرشور دومبلوا كيجيو يدخلوا لهذا السيت ويشيرشيو شنو هما لي زومبلوا لي زوفر دومبلوا ادابتي لهذاك لو ستاتيو ديالهم ولا لو بوست اللي كيقلبوا. Bref, donc ce qu'on va faire c'est de créer واحد l'application. Donc on va appliquer le web scraping في l'ASP.NET MVC, c'est-à-dire غنديرو une application web اللي كتافيشي لنا une liste ديال les offres اللي كتغافريشا اوتوماتيكمون على حساب لو كونتوني ديال une certaine donc un site ولا plusieurs sites اللي غناخدو منهم هاد les informations. Donc commençons par créer un projet à partir de Visual Studio. Donc غنخدمو ب ASP.NET MVC. Donc غير pour mettre en pratique هاد la notion ديال الويب سكرابين نحاولو نستعملو l'application ب ASP. مثلا نسميو هاد l'application emploi par exemple emploi Maroc. Donc هاد l'application كما قلنا غتكون ASP.NET، دونك غتكون une application web. نحاولو نستعملو ال MVC. دونك نقدروا نستعملو بزاف ديال لي تيب، soit MVC soit le web form soit une API etc. Donc pour l'instant on va utiliser نستعملو غير MVC. alors قلنا شنو كنحتاجو اون باج، نعرفوا لا باج اللي غناخدو c'est-à-dire لا سورس ديالنا اللي غنلوديو منها غنشارجيو منها لو كونتوني اللي بغينا. غنشارجيو اون باج HTML ومن ديك لا باج HTML كي كونستيتوي بدي باليز تيكون فيها الهيدر البادي الفوتر ايتترا، وفي البادي كاين عاوتاني بزاف ديال لي كومبوزونط. مثلا كاين لي ديف، كاينين لي بي باراغراف،
كاين لي مثلا لي زيماج لي بوطون اتسيتيرا كاع داكشي اللي غنحتاجو تيكون في دي باليز HTML. دونك حنا غنتبازاو على دي باليز HTML. alors par exemple donc pour l'exemple هنايا on va essayer donc de travailler sur هاد le contrôleur. d'accord donc هنايا نستعملو هاد le contrôleur ولا نستعملو un nouveau contrôleur نسميوه par exemple contrôleur نسميوه emploi, un contrôleur vide emploi. bien sûr هذه puisqu'il s'agit d'une classe غنستعملو هنايا le E ديال emploi en lettres majuscules. ça devrait parmi les conventions ديال développement بالنسبة لي langages. la plupart ديال les langages كيستعملو هاد les conventions. donc on a créé une classe كرينا واحد la classe اللي هي contrôleur ديالنا سميناه emploi qui est hérité من la classe mère اللي هي classe controller. après ندوزو لهاد les méthodes. les méthodes qu'on a ici c'est une méthode index. donc index on va la lier avec une view parce qu'on va utiliser MVC. بنستعملو MVC donc on déclare la vue ديالها. donc ajouter une vue. alors ملي غنزيد انا هاد لا vue bien sûr انا كيعطينا نختارو الا بغينا نبدلو السميه بلاصه index نديرو un autre nom. si on veut se baser sur un modèle c'est-à-dire à une classe déjà كاينه on peut le spécifier ici. pour l'instant on va utiliser empty c'est-à-dire vide. utiliser une page de description si on a un layout sur lequel on va se baser. donc on va pas se baser sur un layout, on va travailler sur une page sans layout. ok ajoute. une fois qu'on ajoute la page هذه alors on doit préciser ici layout equal null هنايا pour dire que on va pas se baser sur un layout, une page master. بالنسبة لينا هذه كنستعملوها si on veut travailler avec une page c'est-à-dire des composants مثلا الهيدر والفوتر يكونوا في كاع لي باج ديالنا. حنا pour l'instant ما بغيناش هادشي. الهدف من هذا c'est juste pour créer une page ou bien pour récupérer les informations avec le web scraping, c'est-à-dire on récupère une page HTML. alors revenons à alors déjà pour pouvoir utiliser le web scraping on doit utiliser la bibliothèque ASP.NET كاين واحد la bibliothèque سميتها HTML Agility Pack qu'on peut ajouter à partir من Nuget, le gestionnaire du package Nuget. gérer les packages bien sûr il n'est pas installé par défaut, on va l'ajouter من هنايا. donc HTML Agility Pack هي هاد الاولى. donc on va l'installer, on va l'ajouter à notre projet. donc install. une fois qu'on l'installe sur notre projet on peut l'utiliser par la suite comme étant une bibliothèque déjà prédéfinie. alors